حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام یا عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے امتی ہئی، بنی اسرائیل دا شخص ہئی، اوندا ناں ہئی شمعون۔ کیا ناں ہئی؟ شمعون رحمۃ اللہ تعالیٰ علیہ، بڑا اللہ دا ولی ہئی۔ اوں ہک اللہ تبارک و تعالیٰ کول آرزو پیش کیتی، یا اللہ میکوں 1000 بیٹا عطا فرما، تے میں 1000 بیٹے کوں تیری راہ دے وچ قربان کریساں۔ اللہ رب ذوالجلال نے 1000 بیٹا عطا کر ݙتا۔ جݙاں اللہ نے 1000 بیٹا عطا کر ݙتا، تے ہر روز او ویندا ہئی، تے ہر روز اپݨے ہک بیٹے کوں گھن کے ونڄے ہا، تے جہاد کریندا رہندا ہئی کافراں دے خلاف، تے ہر روز ہک بیٹے کوں شہید کر کے آ ویندا ہئی۔ اللہ نے اس کوں اے مرتبہ، جݙاں صحابہ کرام دے سامݨے سوہݨے نے اے شمعون دا ذکر کیتا نا، تے اوندی اولاد دا ذکر کیتا، تاں صحابہ بڑے غمگین تھئے، یا رسول اللہ، اساں تاں تہاݙے نال مدینے پاک دے وچ 10 سال تہاݙے نال جہاد کیتے، تے پتہ نہیں جہاد 10 سال دا اوں 1000 سال دے، جیکوں 1000 بیٹا اللہ نے عطا کیتے، اوندا اساں مرتبہ اور مقام کیویں پہنچ سڳدے ہیں؟ جݙاں اے ڳل حضور نے اصحابہ کوں ݙسی نا، ول اللہ تعالیٰ نے جبرائیل کوں بھیجا، ونڄ جبرائیل، میرے محبوب کوں آکھ غمگین تھیوݨ دی ضرورت نہیں، او 1000 بیٹا اوکوں عطا کیتے، جیڑھا مرتبہ اور مقام اور جیڑھا ثواب اوکوں 1000 بیٹے شہید کرݨ دے وچ ملے، میں رب ذوالجلال شب قدر دے وچ جیڑھا بندہ ساری رات کھڑے تھی کے عبادت کریسی، میں رب ذوالجلال ہکی رات دے وچ او 1000 بیٹے دا ثواب ہک بندے کوں عطا کر ݙیساں۔ اس ڳل اے سوہݨی رات اللہ تبارک و تعالیٰ نے تیکوں میکوں جیڑھی عطا کیتی ہے نا، ایندے وچ عبادت دی کرݨی ہے۔ ݙو راتیں تاں ساݙے کول گزر ڳئے، 21 وی گزر ڳئی ہے تے 23 وی گزر ڳئی ہے۔ اڳوں آوݨی ہے 25 دی رات، 27 دی رات تے 29 دی رات۔ اے ترے راتیں ہن۔ یاد رکھائے، انہاں دے وچ کوئی رات وی شب قدر دی رات تھی سڳدی ہے۔ انہیں ضروری نہیں کہ اساں 27 دی رات کوں آکھوں بھئی اے شب قدر دی رات ہوندی ہے۔ اکثر ایویں ہوندے کہ شب قدر جیڑھی ہے او 27 دی رات ہوندی ہے، لیکن کنفرم نہیں، کنفرم نہیں۔ اللہ رب ذوالجلال نے اس شب قدر کوں نا انہاں طاق راتاں دے وچ چھپا کے رکھ ݙتے۔ چھپاوݨ دا مقصد کیا ہے؟ علماء نے لکھیا ہے، سارے صوفیاء نے لکھیا ہے، چھپا